نحمده ونصلي على رسوله الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذ صرفنا اليك نفر من الجن يستمعون القران فلما حضروه قالوا انصتوا فلما قضي ولوا الى قومهم منصرين اللہ پاک کی رحمت اور توفیق کے نام نماز تراویح کے اندر 36 سپارے مکمل ہو چکے ہیں اور 57 سپارے کا بھی کچھ حصہ تلاوت کیا گیا اور جو آیت مبارکہ میں تلاوت کی تھی 36 سپارے کے اندر سورہ الاحقاف کے اندر یہ آیت مبارکہ موجود رب العالمین فرماتے ہیں وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ کہ اے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم جدو اساں تواڈی طرف جنہ دی ایک جماعت نو روانہ کیتا بھیجیا تاکہ وہ قرآن نو سنن فلما حضروہ قالوا انصتوا پھر جس وقت وہ تواڈے کول حاضر ہوئے تے انہوں نے آپس دے اندر کیا بھائی خاموشی اختیار کرو فلما قضی بن لو الى قومهم منصرین پھر جس وقت اس نے قرآن پڑھ لیا قرآن پڑھنا ختم کرتا مکمل کر دیتا وہ قرآن سن کے تے اپنی قوم کی طرف چلے گئے تاکہ قوم کو جا کے ڈران رب العالمین دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم ایک دن صبح دی نماز فجر دی نماز دے وقت وادی نخلا دے اندر جو مکہ المکرمہ دے اندر موجود ہے اتنے آپ صبح کی نماز پڑھا رہے سن تے فجر کی نماز تو اللہ پاک نے جنہ کی ایک جماعت کو بھیجیا اور جن جس وقت آئے تو انہوں نے آ کے آپ کا قرآن سنے تو اج مکہ المکرمہ کے اندر اس جگہ جو ہوتی ہے جو وادی نخلا ہے اتنے اج مسجد موجود ہے جن کا نام مسجد الجن انہوں نے اس جگہ کے نام کے اتنے مسجد بنا دیتی اور انہوں نے نام ہی مسجد الجن رکھ دیتا تو نبی اکرم صلی اللہ علیہ وسلم نو کوئی معلوم نہیں آپ نو کوئی پتہ نہیں کہ جنہ کی جماعت قرآن میرا سن رہی ہے یا نہیں سن رہی آپ اپنے حساب کے نال نماز پڑھا رہے ہیں تلاوت فرما رہے ہیں تو اللہ پاک فرما رہے ہیں کہ اسی بھیجیا تواڈی طرف جنہ کی ایک جماعت نو تو جس وقت وہ حاضر ہوئے تو جنہ نے کی کیا کہ ان سے ہو کہ بھائی خاموش ہو جاؤ خاموشی اختیار کر کے قرآن سنو تو اج سانو مسلمانوں نو ایمان والے نو سانو بھی چاہیے کہ اسی قرآن خاموشی دے نال سنیے اور سانو بھی یہ حکم کیتا گیا کہ میں بھائی دا پوری القرآن فاستمعوا له وانصتوا جدو قرآن پڑھیا جائے تو کی کرنا ہے بھائی دا پوری القرآن فاستمعوا له انہوں کنا دے نال سننا ہے ان سے دو کہ خاموشی بھی اختیار کر کیونکہ خاموشی نال شرط یہ تو ہوتا ہے بندہ کہ ٹھیک ہے تھی گل کرو میں سنتا پیا گل کسی ہونا کرتا ہوتا ہے میرا جی تھی کرو میں سن دیا نہیں گل جدو بندہ کرے انہوں سننا بھی ہے تو خاموشی بھی اختیار کرنی ہے تو اللہ پاک مان لے لعلکم ترحمون پھر اسی تواڈے اتنے اپنی رحمت کریں گے تو قرآن جتنا خاموشی کے نال جتنا سکون نال اطمینان کے نال سنیا جائے گا اتنا ہی قرآن انسان کے اوپر اثر کرے گا جی اگر توجہ ہی نہیں لگاؤ ہی نہیں تو پھر قرآن نے اثر نہیں کرنا تو کافر لوگ جو سن انہوں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم جو قرآن پڑھنا انہوں نے کہنا بھائی شور پاؤ رولا پا دیو تاکہ نبی کا قرآن نہ کچھ سنے اگر کسی نے نبی کا قرآن سن لیا تو انہوں اثر ہو جانا نہیں اس واسطے وہ کنا تک آواز جان ہی نہ دیو جب نبی قرآن پڑھے تو اپنا شور پانا شروع کر دو رولا پانا شروع کر دو اور ایک مقام اللہ پاک فرماتے ہیں وما کان صلاتهم عند البیت الا محاء وتصدیا انہوں کی نماز جی سی بیت اللہ کے قریب وہ صرف یہ سی کہ سیڑھیاں بجانیاں تے تالیاں بجانیاں جب نماز ہونی تو سیڑھیاں بجان لگ پینا تالیاں بجان لگ پینا ساڈے بھی کئی مسلمان نے پیچھے شبرات گزری ہے تو ہوں لوگ مسئلہ اندر عبادت کرتے پہ تو باہر مسلمانوں کی ہی اولاد ہے جو شوٹیاں چلا رہے ہیں وہ پٹاخے چلا رہے چلا رہے ہیں لوگوں کے آتے جانے رستے کے اندر سنتے ہیں پیارے پھر ٹھا ٹھا کو ہاسا مذاق کرتے وہ ہے کہ مسلمان ہیں کلمہ پڑھنے والے ہیں
ਇੱਕ ਪਾਸੇ ਸ਼ਬਰਾਤ ਮਨਾਈ ਜਾ ਰਹੀ ਹੈ ਕਿ ਜੀ ਸਰਦਾਰ ਬਜਟ ਬਣਦਾ ਪਿਆ, ਇਹ ਸਰਦਾਰ ਫਲਾਂ ਕੰਮ ਹੋਣਾ ਪਿਆ, ਫਲਾਂ ਹੋਣਾ ਪਿਆ, ਤੋ ਇੱਕ ਪਾਸੇ ਮੁਸਲਮਾਨ ਆਪਣਾ ਨਾਮ ਮਜੂਸੀਆਂ ਦੇ ਅੰਦਰ ਲਿਖਾ ਰਹੇ, ਕਿਉਂਕਿ ਅੱਗ ਦਾ ਜਿਹੜਾ ਪੁਜਾਰੀ ਨੇ ਉਹ ਮਜੂਸੀ ਨੇ, ਮਜੂਸੀਆਂ ਦਾ ਕੰਮ ਸੀ ਅੱਗ ਦੇ ਪੂਜਾ ਕਰਨਾ, ਅੱਜ ਸਾਡੇ ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੇ ਪੈਸਾ ਕਮਾ ਕੇ ਅਤੇ ਅੱਗ ਦੀ ਨਜ਼ਰ ਕਰ ਦਿੱਤਾ, ਔਰ ਫਿਰ ਛੁੱਲੀਆਂ ਪਟਾ ਕੇ ਅੰਨਾਬਾਦ ਦਰਬਾਰ ਸਮਾਨਾ ਤਰਫ ਫੈਂਕਣੇ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤੇ। ਤੋ ਸ਼ੋਰ ਪਾਉਣਾ, ਰੌਲਾ ਪਾਉਣਾ ਕੁਰਾਨ ਦੇ ਪੜ੍ਹਨ ਦੇ ਵਕਤ, ਇਹ ਕਾਫਰ ਦਾ ਸ਼ੇਵਾ ਹੈ, ਗੈਰ ਮੁਸਲਮਾਨ ਦਾ ਤਰੀਕਾ ਹੈ, ਮੁਸਲਮਾਨ ਦਾ ਤਰੀਕਾ ਨਹੀਂ। ਮੁਸਲਮਾਨ ਦਾ ਤਰੀਕਾ ਵੀ ਕਿ ਖਾਮੋਸ਼ੀ ਇਖਤਿਆਰ ਕਰੇ, ਸਕੂਨ ਦੇ ਨਾਲ ਕੁਰਾਨ ਨੂੰ ਸੁਣੇ, ਤੋ ਫਿਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਨਜ਼ੀਰ ਕੁਰਾਨ ਫਾਇਦਾ ਦੇਵੇਗਾ। ਤੋ ਫਰਮਾਇਆ ਪਲੰਮਾ ਬੁਜ਼ੀਆ ਫੱਲਉ ਇਲਾ ਕੌਮਿਨ ਮੁਨਸਿਰੀਨ, ਜਿਸ ਵਕਤ ਉਹਨਾਂ ਨੇ ਕੁਰਾਨ ਨੂੰ ਸੁਣ ਲਿਆ, ਮੁਕੰਮਲ ਹੋ ਗਈ ਪਾਠ, ਅਤੇ ਆਪਣੀ ਕੌਮ ਦੀ ਤਰਫ ਚਲੇ ਗਏ ਤਾਂ ਕਿ ਕੌਮ ਨੂੰ ਡਰਾਉਣ। ਫਿਰ ਜਦੋਂ ਕੌਮ ਦੇ ਕੋਲ ਗਏ ਤਾਂ ਕੌਮ ਨੂੰ ਜਾ ਕੇ ਕਹਿੰਦੇ, ਯਾ ਕੌਮਾ ਨਾ ਇੰਨਾ ਸਮੀਨਾ ਕਿਤਾਬਨ ਉਨਜ਼ਿਲਾ ਮਿਨ ਬਾਦਿ ਮੂਸਾ ਮੁਸੱਦਿਕਨ ਲਿਮਾ ਬੈਨ ਯਦੈ ਯਹਦੀ ਇਲਲ ਹੱਕਿ ਵਇਲਾ ਤਰੀਕਿਨ ਮੁਸਤਕੀਮ। ਕਹਿਣ ਲੱਗਿਆ ਸਾਡੀ ਕੌਮ ਅੱਜ ਅਸੀਂ ਅਜੀਬ ਕਿਤਾਬ ਸੁਣੀਆਂ ਹੈ, ਅੱਜ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਅਸੀਂ ਇਹੋ ਜਿਹੀ ਕਿਤਾਬ ਸੁਣੀ ਨਹੀਂ, ਐਸੀ ਕਿਤਾਬ ਅਸੀਂ ਸੁਣੀ ਹੈ ਜਿਹੜੀ ਪੈਗੰਬਰ ਮੂਸਾ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਤੋਂ ਬਾਅਦ ਉਠਾਈ ਗਈ ਹੈ। ਯਹਦੀ ਇਲਲ ਹੱਕ, ਉਹ ਕਿਤਾਬ ਐਸੀ ਜਿਹੜੀ ਹੱਕ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਰਹਿਨੁਮਾਈ ਕਰਦੀ ਹੈ, ਔਰ ਸਿੱਧੇ ਰਸਤੇ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਰਹਿਨੁਮਾਈ ਕਰਦੀ। ਔਰ ਇੱਕ ਸੂਰਤ ਅੱਗੇ ਆ ਰਹੀ ਇਸ ਨਤੀ ਇਸ ਬਾਰ ਦੇ ਅੰਦਰ, ਉਸ ਸੂਰਤ ਦਾ ਨਾਮ ਹੀ ਅੱਲਾ ਨੇ ਸੂਰਾ ਅਲ ਜਿੰਨ ਰੱਖਿਆ, ਕਿਉਂਕਿ ਅੱਲਾ ਨੂੰ ਕਿਸੇ ਦੇ ਨਾਂ ਪਸੰਦ ਆ ਜਾਵੇ ਤਾਂ ਫਿਰ ਅੱਲਾ ਪਾਕ ਜਿਹੜੇ ਮਰਜ਼ੀ ਨਾਮ 'ਚ ਰੱਖ ਸਕਦੇ, ਅੱਲਾ ਜਿਹਦੀ ਮਰਜ਼ੀ ਕਸਮ ਉਠਾ ਸਕਦੇ ਨੇ, ਜਿਹਦਾ ਮਰਜ਼ੀ ਅੱਲਾ ਆਪਣੀ ਕਿਤਾਬ 'ਚ ਤਜ਼ਕਰਾ ਕਰ ਸਕਦੇ ਨੇ, ਕਿਉਂਕਿ ਅੱਲਾ ਪਾਕ ਨੂੰ ਕੋਈ ਜ਼ਰੂਰੀ ਨਹੀਂ ਕਿ ਇਨਸਾਨ ਹੀ ਕੰਮ ਕਰੇ ਤਾਂ ਫਿਰ ਅੱਲਾ ਨੂੰ ਪਰਿੰਦ ਪਰਿੰਦ ਹੈਵਾਨਾਤ ਕੀੜੇ ਮਕੌੜਿਆਂ ਦਾ ਵੀ ਕੋਈ ਕੰਮ ਪਸੰਦ ਆ ਜਾਵੇ ਤਾਂ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੇ ਨਾਮ ਦੇ ਉੱਤੇ ਵੀ ਸੂਰਾ ਕਾਤੀ ਦਿੰਦੇ ਨੇ। ਤਾਂ ਆਉਣ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਦੱਸਦੇ ਨੇ ਕਿ ਦੇਖੋ ਤੁਹਾਨੂੰ ਤਾਂ ਮੈਂ ਅਸ਼ਰਫ ਉਲ ਮਖਲੂਕਾਤ ਬਣਾਇਆ ਸੀ, ਤੁਹਾਨੂੰ ਤਾਂ ਮੈਂ ਸਭ ਤੋਂ ਆਲਾ ਬਣਾਇਆ ਸੀ, ਲੇਕਿਨ ਇਹ ਦੇਖੋ ਮੇਰੀ ਮਖਲੂਕ ਕਿੰਨੀ ਪਾਬੰਦ ਹੈ, ਕਿੰਨਾ ਇਹਨਾਂ ਦਾ ਅਕੀਦਾ ਦਰੁਸਤ ਹੈ, ਕਿੰਨਾ ਇਹਨਾਂ ਦਾ ਇਮਾਨ ਪੁਖਤਾ ਵੇ। ਤੋ ਉਸ ਸੂਰਾ ਅਲ ਜਿੰਨ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਸੁਣਿਆ, ਕੁਲ ਓਹੀ ਇਲਈਆ ਅੰਨਹੁ ਇਸਤਬਅ ਨਫਰੁਨ ਮਿਨ ਅਲ ਜਿੰਨ, ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਜੀ, ਅਸੀਂ ਤੁਹਾਡੀ ਤਰ੍ਹਾਂ ਵਹੀ ਕਰਨੀ, ਕੁਲ ਤੁਸੀਂ ਕਹਿ ਦਿਓ ਓਹੀ ਇਲਈਆ, ਮੇਰੀ ਤਰ੍ਹਾਂ ਮੇਰੇ ਰੱਬ ਨੇ ਵਹੀ ਕੀਤੀ ਹੈ, ਕਿ ਅੰਨਹੁ ਇਸਤਬਅ ਨਫਰੁਨ ਮਿਨ ਅਲ ਜਿੰਨ, ਕਿ ਜਿੰਨਾਂ ਦੀ ਇੱਕ ਜਮਾਤ ਨੇ ਕੁਰਾਨ ਸੁਣਿਆ, ਅਤੇ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਕੁਰਾਨ ਸੁਣਿਆ, ਅਤੇ ਕੀ ਕਹਿੰਦੇ, ਇੰਨਾ ਸਮੀਨਾ ਕੁਰਆਨਨ ਅਜਾਬਾ, ਅਸਾਂ ਅਜੀਬ ਤਾਜਬ ਵਾਲੀ ਬਾਤ ਸੁਣੀ, ਅਜੀਬ ਕੁਰਾਨ ਸੁਣਿਆ, ਜੈਸਾ ਕੁਰਾਨ ਕਿ ਯਹਦੀ ਇਲਾ ਰੁਸ਼ਦੀ ਫਆਮੰਨਾ ਬੀ, ਜਿਹੜਾ ਨੇਕੀ ਦੀ ਤਰ੍ਹਾਂ ਰਹਿਨੁਮਾਈ ਕਰਦਾ ਕਿ ਸਾਡਾ ਅਸੀਂ ਇਹਦੇ ਇਮਾਨ ਲੈ ਆ, ਵਲਨ ਨੁਸ਼ਰੀਕਾ ਬੀ ਰੱਬਿਨਾ ਅਹਦਾ, ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਅਸੀਂ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਦੇ ਨਾਲ ਕਦੇ ਸ਼ਿਰਕ ਨਹੀਂ ਕਰਨਾ। ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਕੁਰਾਨ ਸੁਣਿਆ ਅਤੇ ਇੰਨਾ ਕੁਰਾਨ ਅਸਰ ਕਰ ਗਿਆ ਕਿ ਉਹਨਾਂ ਨੇ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਵਾਸਤੇ ਸ਼ਿਰਕ ਤੋਂ ਤੌਬਾ ਕਰ ਲਈ, ਅਤੇ ਅੱਜ ਮੁਸਲਮਾਨ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹੀ ਵੀ ਜਾਂਦਾ, ਕੁਰਾਨ ਸੁਣੀ ਵੀ ਜਾਂਦਾ, ਘਰਾਂ ਦੇ ਅੰਦਰ ਕੁਰਾਨ ਰੱਖੇ ਹੋਏ ਨੇ, ਲੇਕਿਨ ਸ਼ਿਰਕ ਵੀ ਕਰੀ ਜਾਂਦਾ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਕਿ ਮੁਸਲਮਾਨ ਕੁਰਾਨ ਨੂੰ ਸਮਝਦਾ ਨਹੀਂ ਪਿਆ, ਹਾਲਾਂ ਮੁਸਲਮਾਨ ਕੁਰਾਨ 'ਤੇ ਗੌਰੋ ਫਿਕਰ ਨਹੀਂ ਪਿਆ ਕਰਦਾ। ਅਗਰ ਕੁਰਾਨ ਨੂੰ ਸਮਝ ਲਵੇ, ਕੁਰਾਨ 'ਤੇ ਗੌਰੋ ਫਿਕਰ ਕਰ ਲਵੇ, ਤਾਂ ਕਦੇ ਇਨਸਾਨ ਸ਼ਿਰਕ ਕਰ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਰੱਖੇ ਇਨਸਾਨ ਨੇ ਸ਼ਿਰਕ ਵਾਸਤੇ, ਕੁਰਾਨ ਨੂੰ ਵੀ ਸ਼ਿਰਕ ਵਾਸਤੇ ਰੱਖ ਲਿਆ, ਕਿ ਜਦੋਂ ਕਸਮ ਉਠਾਉਣ ਦੀ ਵਾਰੀ ਆਏ ਤਾਂ ਮੈਨੂੰ ਕੁਰਾਨ ਦੀ ਕਸਮ। ਜਦੋਂ ਲੜਕੀ ਨੂੰ ਰੁਖਸਤ ਕਰਨਾ ਸ਼ਾਦੀ ਹਾਲ ਦੇ ਅੰਦਰੋਂ, ਬਰਾਤ ਆਈ ਸ਼ਾਦੀ ਹਾਲ ਤੋਂ ਰੁਖਸਤ ਕਰਨਾ, ਉਦੋਂ ਲੜਕੀ ਦੇ ਸਿਰ ਦੇ ਉੱਤੇ ਕੁਰਾਨ ਦਾ ਸਾਇਆ ਰੱਖ ਕੇ ਉਹਨੂੰ ਬਾਹਰ ਲਿਆਉਣਾ, ਉੱਤੇ ਕੁਰਾਨ ਰੱਖਿਆ ਹੋਇਆ ਅਤੇ ਚਿਹਰਾ ਉਹਦਾ ਸਾਰਾ ਨੰਗਾ, ਵੀਡੀਓ ਅੱਗੇ ਬਣਦੀ ਪਈ ਹੈ, ਅੰਦਰ ਜੋ ਜਾਣ ਦਾ ਕੰਜਰਖਾਨਾ ਹੋ ਗਿਆ ਹੈ, ਅਤੇ ਉੱਤੇ ਉਹ ਕੁਰਾਨ ਦਾ ਸਾਇਆ ਉਹਦੇ 'ਤੇ ਰੱਖਿਆ। ਅਤੇ ਕੁਰਾਨ ਦੇ ਉੱਤੇ ਕੀ ਅਸਰ ਕਰਨਾ? ਕੁਰਾਨ 'ਤੇ ਅਸਰ ਕਰੇਗਾ ਜਦੋਂ ਪੜ੍ਹਾਂਗੇ, ਕੁਰਾਨ 'ਤੇ ਅਸਰ ਕਰੇਗਾ ਜਦੋਂ ਸੁਣਾਂਗੇ, ਉਹਨਾਂ 'ਤੇ ਅਮਲ ਕਰਾਂਗੇ। ਅੰਦਰ 'ਤੇ ਅਸੀਂ ਹਿੰਦੂਆਨਾ ਰਸਮਾਂ ਅਦਾ ਕੀਤੀਆਂ ਨੇ, ਚਿਹਰਾ ਉਹਦਾ ਨੰਗਾ ਵੇ, ਗੈਰ ਮਹਰਮ ਉਹਦੀ ਵੀਡੀਓ ਬਣਾਉਣ ਦਿਆ ਵੇ, ਅਤੇ ਕੁਰਾਨ ਇਹ ਕਹਿੰਦਾ ਵੇ, ਇਸੇ ਕੁਰਾਨ ਦੇ ਅੰਦਰ 'ਤੇ ਸਾਰੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਬਣਾ ਨੇ ਜਿਸ ਕੁਰਾਨ ਦਾ ਉੱਤੇ ਸਾਇਆ ਕੀਤਾ ਹੋਇਆ। ਕਸਮ ਉਠਾਉਣ ਵਾਸਤੇ ਕੁਰਾਨ ਰੱਖਿਆ ਹੋਇਆ ਵੇ, ਜਾਂ ਲਪੇਟ ਕੇ ਰੱਖਿਆ ਹੋਇਆ ਕੁਰਾਨ, ਬਸ ਸਾਲ ਬਾਅਦ ਰਮਜ਼ਾਨ ਆਇਆ ਅਤੇ ਪੜ੍ਹ ਲਿਆ, ਮੈਂ ਜੀ 10 ਕੁਰਾਨ ਜੀ, ਮੈਂ 20 ਕੁਰਾਨ ਜੀ, ਮੈਂ 100 ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਲਿਆ ਜੀ, ਸਮਝਿਆ ਕੁਛ ਵੀ। ਅਗਰ ਇੱਕ ਹਰਫ ਇੱਕ ਆਇਤ ਪੜ੍ਹ ਲਈ ਜਾਵੇ ਸਮਝ ਕੇ ਤਰਜਮੇ ਨਾਲ ਤਫਸੀਰ ਦੇ ਨਾਲ, ਉਹ ਪੂਰਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨ ਦੇ ਨਾਲ ਉਹ ਬਿਹਤਰ, ਕਿਉਂਕਿ ਪਤਾ ਨਹੀਂ ਲੱਗੇ ਨਾ ਕੀ ਪੜ੍ਹਿਆ ਵੇ। ਤੋ ਜਿਹਨਾਂ ਨੇ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਕੁਰਾਨ ਸੁਣਿਆ ਅਤੇ ਕਿਹਾ ਸੀ ਅੱਜ ਤੋਂ ਬਾਅਦ ਸ਼ਿਰਕ ਨਹੀਂ ਕਰਾਂਗੇ,
اس واسطے قرآن اللہ کا ایک ایسی کتاب ہے کہ اگر انسان وہ پڑھ لے تو انسان شرک نہیں کر سکتا. تو اج اسی مسلمان قرآن پڑھتے اسی اج قرآن سے غور و فکر نہیں کرتے. اور یہ کوئی بات اللہ نے اگلی سورت کے اندر کی ہے. سورت کا نام اللہ پاک نے اپنے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی ذات پاک کے نام پاک کے اوپر رکھے ہوئے جہاں نام ہے سورہ محمد صلی اللہ علیہ وسلم. اسی سورہ پاک کے اندر اللہ پاک فرمانے افلا یتدبرون القرآن ام علی قلوب اقفالها. کیا آپ اسے قرآن کے تدبر نہیں کرتے؟ قرآن کے اندر غور و فکر نہیں کرتے؟ یہ سوچتے سمجھتے نہیں؟ ام علی قلوب اقفالها یا تھوڑے دلوں کے اوپر تالے لگ چکے ہیں؟ اللہ افسوس کرتے ہیں کہ تھوڑے دلوں کے اوپر تالے لگ چکے ہیں. کی ہو گیا تھوڑا تھی قرآن سمجھتے کیوں؟ اس واسطے بھائی قرآن سمجھنا چاہیے. یہ سمجھنے واسطے کتاب آئی ہے, عمل واسطے کتاب آئی ہے, پڑھنے واسطے کتاب آئی ہے. تو یہ پڑھنا چاہیے, یہ سمجھنا چاہیے. سکول دیا کتاباں, دیگر کتاباں, قانون دیا کتاباں اور دیگر ڈپلومیا دیا کتاباں تو اسی پڑھنے ہیں. تو قرآن ایک ایسی مظلوم کتاب ہے کہ جہاں واسطے سارے کو فقط ہی کوئی ٹائم ہی کوئی نہیں, سارے واسطے سانو فرصت ہی کوئی نہیں. ادھر واسطے جب پڑھنا تو بس فارمیلٹی نہ, بس ناظرہ قرآن, بس اس کو اگے کوشش ہی نہیں کرنی, اگے ضرورت ہی نہیں کرنی پڑھن کی. تو دوسرے کتابوں واسطے جناب او خلاصہ لے آؤ, اور ڈکشنری لے آؤ جناب, اور چیز لے آؤ تاکہ یہ میرا مانا مفہوم کا پتا لگے. یہ صرف روٹی کمانی ہے نا, پیسے کمانے میں, تاکہ کتنے ملازمت مل جائے گی, کسی اچھی جگہ سے کاروبار مل جائے گا. حالانکہ یہ چیز کا بندہ پڑھے گا تو یہ کیا روٹی نہیں ملے گی, یہ کیا رزق نہیں ملے گا. اللہ پاک کا فرماتا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں صحیح مسلم کی روایت ہے, ان اللہ یرفع بهذا الكتاب اقواما ویضع به آخرین. اللہ اس کتاب کی وجہ سے بڑی بڑی قوموں اس کا عطا فرما دیں گے کہ بڑی بڑی قوموں ذلت اور رسوائی کے اندر داخل کر دیں. جنہوں نے مان لیا, جنہوں نے پڑھ لیا, سمجھ لیا, وہ قوموں کے رہبر, لیڈر, رہنما بن گئے, وہ لوگوں کے پیشوا کے امام بن گئے, جنہ کے اج بھی تذکرے ہو رہے ہیں کہ قیامت تک ہوندے رہن گے. جنہ نہیں سمجھیا, نہیں پڑھیا, نہیں عمل کیتا, وہ کل بھی ذلیل ہو گیا, اج بھی ذلیل ہو گیا. اور اس واسطے علامہ اقبال نے تو کتنے سو سال, کتنے سال پہلے کہہ چکے سی, کہہ دیتا کہ وہ معزز کے زمانہ میں مسلمان ہو کر ہم خار ہوئے ہیں تار کے قرآن ہو کر. وہ قرآن کی وجہ کے نال مسلمان معزز بن گئے. اسی اج قرآن چڑھ چڑیا ہے, اج دھکے کھانے پھرنے, جگہ جگہ تسلیم ہوتے پھرنے. وہی وجہ ہے کہ قرآن کو اسی چھڈیا ہے. تو قرآن پاک کو پڑھیے, صرف رمضان کا مہینہ ہی نہیں, روزے نماز صرف رمضان کا مہینہ ہی نہیں, صدقہ خیرات صرف رمضان کا مہینہ ہی نہیں, قیام صرف رمضان کا مہینہ ہی نہیں, عبادت صرف رمضان کا مہینہ کا نام نہیں. جب پورا مہینہ بھی ٹریننگ کر کے, پورا مہینہ بھی تربیت لے کے, تو پھر گیارہ مہینے اسی طرح گزارنے ہیں, تو پھر ہر بندے کو اپنے آپ سے غور کرنا پڑے, خود ہی سوچنا پڑے گا کہ میرے تو پھر کوئی فائدہ نہیں رمضان نے دیتا. جی میں پورا مہینہ زور لا رہا ہے تو پھر میں ان کا جیسے ٹر گیا ہوں, یہ مطلب ہے پھر اثر نہیں ہوا, وہ تو اتنے بس کام چلتا ہے. تو مطلب یہ ہے کہ فائدہ ہونا چاہیے, کوئی انقلاب آنا چاہیے, کوئی روٹین بننی چاہیے, کوئی عادت بننی چاہیے. لوگ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اندر وہ عمل پسند ہے جو تھوڑا ہوئے تو ہمیشہ ہوئے, مطلب تھوڑا ہوئے تو ہمیشہ ہوئے. جی میں کہنا ہوں قرآن دس پڑھ دیے, بھی پڑھ دیے رمضان سے, تو باقی گیارہ مہینے پڑھیے گا. فہد بھائی بھی ہے جی باہر جائیں, ہاں ٹھیک ہے بھائی. اس واسطے غور و فکر کرنا پے گا, سوچنا پے گا, تدبر کرنا پے گا. تو اگے اللہ پاک نے سورہ محمد صلی اللہ علیہ وسلم بیان کی تھی, جنہیں تو میں فائدے مبارکہ کا اشارہ کر دیا, فلا یدبر القرآن. اس کو کہ اللہ پاک نے سورہ فتح بیان کی تھی, سورہ فتح کے اندر اللہ پاک نے دو واقعے بیان فرمائے, ایک سنا ہو جائے یہ والا واقعہ اللہ نے بیان فرمایا, اور ایک نبی پاک صلی اللہ علیہ وسلم نے عمرے والا واقعہ اللہ نے بیان فرمایا. مطلب دونوں کا حدیبیہ بنا لیے, اور حدیبیہ کے موقع کے اوپر ہی اللہ نبی صلی اللہ علیہ وسلم نے بیعت لی صحابہ کو, جنہوں بیعت رضوان کیا جاتا ہے. تو نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے صحابہ کے کو جس وقت بیعت لی, حضرت عثمان غنی دی شہادت دی جو وقت خبر آئی,
تو آپ نے بیعت لئی، فرمایا میرے ہاتھوں کے ہاتھ رکھو، صحابہ نے آپ کے ہاتھوں کے ہاتھ رکھ دیا، کوئی نہیں دیر تک اسی مدینے واپس نہیں جاؤں گے، جتنی دیر تک حضرت عثمان غنی کے خون کا بدلا نہیں رہا گے، جب سارے صحابہ نے ہاتھ رکھ دیتا اس تو آپ نے اپنا ہاتھ مبارک رکھ کے دوسرا تو فرمایا ہاتھ ہی یا تو عثمان، فرمایا اے ہاتھ لیا دے میرے عثمان کا، ہوں 1400 صحابہ نے ہاتھ رکھے تو آپ نے اپنا اتنے ہاتھ رکھا دے، آسمان والے رب العالمین نے فرمایا میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم جی مینو تھوڑے چار سارا تھوڑے فدا یہاں کا ایمان اتنا پسند آیا وے، انہوں کا خلوص مینو پسند آیا وے کہ انہوں دلوں تھوڑے نال ارادہ کیتا وے اللہ پاک فرماندے ان الذین یبایعون انما یبایعون اللہ اپنا مال جان قربان کرتے پے ہیں، سارے ہاتھوں کے میرا بھی ہاتھ ہے، اج کتنا وہ بےمان انسان ہے، کتنا وہ ایمان تو گزریا انسان ہے جہاں اج انہوں گالیاں لگا رہا ہے، اج انہوں نے ایمان کے اتنے شک کرتا ہے، اج انہوں ماض اللہ جہنمی کہہ دیا، جنہ کے بارے کے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح مسلم بھی روایت ہے، آپ فرمانے جنہ 1400 صحابہ نے میرے ہاتھ کے اتنے بیعت کی تھی درخت کے نیچے بیعت رضوان، آپ فرمانے میرے استاد کی قسم ہے جہاں قبضے کے اندر میری جان ہے انہوں کے اندروں ایک بھی آدمی جہنم کے اندر نہیں جائے گا، میرے رب نے انہوں کے اتنے جہنم کی اگ کو حرام کر دی، کس نبی کا کلمہ پڑھ کے اپنے آپ کو مومن کہہ رہے ہیں، کس نبی کے اہل بیت نال جھوٹی محبت کر کے تے باقی دے نال بغض کر دے، اگر اہل بیت نال محبت ہے تے وہ بھی تے اہل بیت دے اندر انسان شامل ہے جدی خاطر یہ بیت ہو رہی ہے، آپ نے دو بیٹیاں آپ کو دتیاں ہوئی ہیں سیدنا حضرت عثمان غنی کو، تو وہ بھی تے اہل بیت دے اندر شامل ہے نا، کیا گواد اہل بیت دے اندر شامل نہیں ہوتا، کیونکہ وہ زیادہ سوچتا ہے وہ زیادہ عزت کرنی پڑتی ہے، تو جس اہل بیت دے اندر آپ کا داماد شامل ہے جی خاطر بیت ہو رہی ہے انہوں نے ماض اللہ برا بنا کہنا جی اِسی مومن اسی اہل بیت نے محبت کرنے والے جھوٹی محبت ہے غلط ہے، ان شاء اللہ قیامت والے پتا چلے گا جب نبی اکرم صلی اللہ علیہ وسلم حوض تشریف فرما ہون گے کہ ادو پتا چلے گا کہ کی حشر ہوتا ہے انہوں لوگوں کا جنہیں جوڑیاں محبت نے ایویں خالی دعوے کیتے سن، تو رب العالمین نے او بیعت رضوان کا تذکرہ کیا، تو بیعت رضوان او درخت دے کیکر دا جے نیچے بیعت ہوئی تے لوگاں نے انہوں متبرک بنانا سمجھنا شروع کر دیتا کہ جی یہ بڑا با برکت درخت ہے، جی میں ساڈے آ کے اتنے جتنے کوئی جنڈا لگ جائے یا کوئی پتھر رکھ دیتا جائے یا کوئی بندہ بھی جانا اتنے ہاتھ لا دے نا تو ساڈا پیڑ چال چل جائے جی اِسی سارے ہی اتنے پتا نہیں کرنا اتنے کوئی ہے بھی چیز کہ نہیں ہے، بس سارے اوتے وہ آہستہ آہستہ مٹی پانی شروع ہو جاتی ہے، آہستہ آہستہ بڑا کام ہونا شروع ہو جاتا ہے، وہ آہستہ آہستہ ڈیرا بن جاتا چلو چل جاتا ہے، کسی کو پتا نہیں کہ ہے بھی کہ نہیں ہوئی ہے، چلو یہ کام چل گیا، انہوں نے لوگوں نے بھی بیعت رضوان کا درخت سے انہوں نے متبرک سمجھ لیا، امیر المومنین حضرت عمر رضی اللہ تعالیٰ جب دور خلافت ہے انہوں نے پتا چلیا کہ لوگ بیعت رضوان کو متبرک سمجھ کے اتنے ڈیرے لگتے ہیں اتنے جانے ہیں لوگ بہتے ہیں جا کے کہ آپ نے وہ درخت جڑوں سے کٹا دیا انہوں ختم کر دیا کہ اج تو بعد اتنے شرک نہیں ہونا چاہیے، سعودی حکومت نے جدو مزار وغیرہ کنبے وغیرہ لائے نا ٹوٹیاں گرائے نا تو سارے لوگوں بڑی تکلیف ہوئی اتوں کے نواز کر ہوں بھی بڑی انہوں ہوتی پی ہے حالانکہ گل کوئی نہیں لیکن ایویں بس لوگوں کو اشتہار دے اصل کے اندر جان بوجھ کے اللہ کے بندے ایک پاس تم محبت کرتے ہو ایک پاس تھی آتے اِسی قربان جائیے اِسی فلاں کریے ایک پاس تم لوگوں کو ابھارتے ہو ایویں انہوں کے خلاف مقصد صرف کی ہے صرف ایک ہی مقصد ہے کہ سا کہ ساڈا اتنے قبضہ ہو جائے کسی طرح ساڈے من مانی اتنے ہو گئے تو وہ ان شاء اللہ قیامت تک ہونی نہیں پاؤں جتنے مرضی کو زور نہ کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دعا کی ہوئی ہے تو آپ جی اللہ نے قبول کی ہے وہ اتنے کام نہیں ہونا اتنے لوگوں کو بڑا مسئلہ بنیا حالانکہ ہاں اتنے لوگوں چاہیے جو اتنے رہتے ہیں لیکن اتوں کی دور انہوں نے کچھ ہوا انہیں کہا لو جی صحابہ دیا قبر گرا دیا فلاں کرتا فلاں کر دیتا تو آنے سعود جیسا انہوں نے کیا کہ اگر تم قرآن و حدیث کے اندروں ثابت کر دیو پکیاں قبر بنایا مزار بنا لے تو اسی جنیاں قبر ڈائیاں نے ختم کی ساریاں سونے دیا بنا دیا کون ثابت کرے گا
ਇਸ ਵਾਸਤੇ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਉਹਨਾਂ ਦਾ ਨਾਮੋ ਨਿਸ਼ਾਨ ਹੀ ਮਿਟਾ ਦਿੱਤਾ ਤਾਂ ਕਿ ਇੱਥੇ ਲੋਕ ਸ਼ਿਰਕ ਨਾ ਕਰਨ। ਤੋ ਅੱਗੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਸੂਰਾ ਹੁਜਰਾਤ ਬਿਆਨ ਕੀਤੀ, ਸੂਰਾ ਹੁਜਰਾਤ ਯਾਨੀ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਹੁਜਰੇ। ਤੋ ਨਬੀ ਅਕਰਮ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਮੁਤਲਕ ਅੱਲਾਹ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ, ਯਾ ਅਯੁਹਲ ਲਦੀਨਾ ਆਮਨੂ ਲਾ ਤੁਕੱਦਿਮੂ ਬੈਨਾ ਯਦੈ ਅੱਲਾਹਿ ਵਰਸੂਲਿਹ, ਐ ਇਮਾਨ ਵਾਲੋ ਤੁਸੀਂ ਅੱਲਾਹ ਤੇ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਦੇ ਨਾਲੋਂ ਅੱਗੇ ਨਹੀਂ ਬਣਨਾ। ਯਾਨੀ ਜਿੱਥੇ ਅੱਲਾਹ ਦੇ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਦਾ ਹੁਕਮ ਆ ਜਾਵੇ ਉੱਥੇ ਮਿਨਮਾਨ ਤਸਲੀਮ ਕਰਨਾ, ਆਪਣੀ ਮਨ ਮਾਣੀ ਨਹੀਂ, ਆਪਣੀ ਅਕਲ ਆਪਣੀ ਰਾਏ ਨੂੰ ਅੱਗੇ ਨਹੀਂ ਰੱਖਣਾ, ਆਪਣੇ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਨੂੰ ਦੋਸਤੋ ਅਹਬਾਬ ਨੂੰ ਅੱਗੇ ਨਹੀਂ ਰੱਖਣਾ। ਬਸ ਜਿੱਥੇ ਅੱਲਾਹ ਦੇ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਦਾ ਹੁਕਮ ਆ ਜਾਵੇ ਉੱਥੇ ਮਿਨਮਾਨ ਨੂੰ ਕਬੂਲ ਕਰਨਾ। ਆਪਣੇ ਘਰ ਬੈਠ ਕੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਨਾ ਆਉਣ ਲੱਗੇ, ਜਦੋਂ ਆ ਚੁੱਕੇ ਨਾ ਉਹ ਆਪਣੇ ਘਰ ਚਲੇ ਗਏ। ਇੱਕ ਦੋ ਚਾਰ ਦਿਨ ਗੁਜ਼ਰੇ ਤੇ ਆਪਣੇ ਫਰਮਾਇਆ ਸਿਹਾਬਾ ਸਾਬਤ ਬਿਨ ਕੈਸ ਅਨਸਾਰੀ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆ ਰਹੇ, ਉਹ ਕਿੱਥੇ ਨੇ? ਅਤੇ ਇੱਕ ਸਿਹਾਬੀ ਕਹਿੰਦੇ ਕਿ ਅੱਛਾ ਹਜ਼ੂਰ ਮੈਂ ਪਤਾ ਕਰਾਂਗਾ ਕੀ ਗੱਲ ਹੈ, ਆ ਨਹੀਂ ਰਹੇ, ਮੈਂ ਕੋਈ ਤਬੀਅਤ ਠੀਕ ਹੈ, ਕੀ ਮਸਲਾ, ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆ ਰਹੇ। ਉਹ ਗਏ ਤਾਂ ਪਤਾ ਕੀਤਾ ਅਤੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਬਾਈ ਮੈਂ ਇਸ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਆ ਰਿਹਾ ਮਸਲੇ 'ਚ ਕਿ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਆ ਇਮਾਨ ਵਾਲੋ ਤੁਸੀਂ ਆਪਣੀ ਆਵਾਜ਼ ਨੂੰ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਤੋਂ ਬੁਲੰਦ ਨਾ ਕਰੋ, ਅਤੇ ਮੇਰੀ ਤਾਂ ਆਵਾਜ਼ ਹੀ ਬੜੀ ਬੁਲੰਦ ਹੈ, ਅਤੇ ਮੈਂ ਤਾਂ ਇਸ ਵਾਸਤੇ ਡਰਦਾ ਨਹੀਂ ਜਾ ਰਿਹਾ ਕਿ ਕਿਤੇ ਮੇਰੇ ਅਮਲ ਹੀ ਨਾ ਬਰਬਾਦ ਹੋ। ਉਹਨਾਂ ਨੇ ਆਣ ਕੇ ਹਜ਼ੂਰ ਦੱਸਿਆ ਅਤੇ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਹਨਾਂ ਨੂੰ ਬੁਲਾਓ। ਜਦੋਂ ਬੁਲਾਇਆ ਤਾਂ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸਾਬਤ ਕੀ ਗੱਲ ਹੈ, ਕਹਿੰਦਾ ਕਿ ਹਜ਼ੂਰ ਇਹ ਮਾਮਲਾ ਅੱਲਾਹ ਨੇ ਜੋ ਕਿਹਾ ਕਿ ਮੈਂ ਤਾਂ ਇਸ ਵਾਸਤੇ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਨਹੀਂ ਸਾਬਤ, ਤੂੰ ਉਹਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਸ਼ਾਮਲ ਨਹੀਂ, ਤੇਰੀ ਤਾਂ ਕੁਦਰਤੀ ਆਵਾਜ਼ ਬੁਲੰਦ ਹੈ, ਤੂੰ ਜਾਣ ਬੁੱਝ ਕੇ ਨਾ ਕਰਦਾ, ਤੇਰੀ ਤਾਂ ਆਵਾਜ਼ ਕੁਦਰਤੀ ਬੁਲੰਦ ਹੈ। ਤੇ ਹੋਇਆ ਕਿ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਦੇ ਆਵਾਜ਼ ਤੋਂ ਵੀ ਆਪਣੀ ਆਵਾਜ਼ ਨੂੰ ਬੁਲੰਦ ਨਹੀਂ ਕਰਨਾ। ਅੱਜ ਹੁਣ ਇੱਥੇ ਬੈਠੇ ਲੋਕ ਆਪ ਦੇ ਬਾਰੇ ਨਾਰੇ ਮਾਰਨ, ਕਿੰਨੇ ਕਿੰਨੇ ਲੰਬੇ ਅਤੇ ਕਿੰਨੇ ਕਿੰਨੇ ਸ਼ਿਰਕੀਆ ਨਾਰੇ ਮਾਰਦੇ ਨੇ, ਕੀ ਜਵਾਬ ਦੇਣਗੇ? ਅੱਲਾਹ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਐ ਲੋਗੋ, ਅਸੀਂ ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਮਾਂ ਬਾਪ ਤੋਂ ਪੈਦਾ ਕੀਤਾ। ਅੱਗੇ ਸੂਰਾ ਹੁਜਰਾਤ, ਇੰਨਾ ਖਲਕਨਾਕੁਮ ਮਿਨ ਜ਼ਕਰਿ ਮੌਸਾ, ਤੁਹਾਨੂੰ ਇੱਕ ਮਾਂ ਬਾਪ ਤੋਂ ਪੈਦਾ ਕੀਤਾ, ਹਜ਼ਰਤ ਆਦਮ ਹਜ਼ਰਤ ਹੱਵਾ ਦੀ ਤੁਸੀਂ ਔਲਾਦ ਹੋ। ਤੁਹਾਨੂੰ ਪੈਦਾ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਫਿਰ ਤੁਹਾਡੇ ਮਰਦ ਔਰਤਾਂ ਤੁਹਾਨੂੰ ਬਣਾਇਆ, ਫਿਰ ਤੁਹਾਡੇ ਖਾਨਦਾਨ ਅਤੇ ਕਬੀਲੇ ਅਤੇ ਬਰਾਦਰੀਆਂ ਰਿਸ਼ਤੇਦਾਰੀਆਂ ਬਣਾਈਆਂ, ਕਿਸ ਵਾਸਤੇ? ਤਾਂ ਕਿ ਤੁਸੀਂ ਇੱਕ ਦੂਸਰੇ ਦੀ ਪਹਿਚਾਣ ਕਰ ਸਕੋ, ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਚੱਲ ਸਕੇ ਮੇਰਾ ਫਲਾਣਾ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਹੈ, ਫਲਾਣਾ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਹੈ। ਅਸਲ ਦੇ ਅੰਦਰ ਅੰਦਰ ਦੇ ਮਾਂ ਮੁਕਾਮ ਜਿਹੜਾ ਵੇ ਉਹ ਕਿਹਦਾ ਵੇ? ਇੰਨਾ ਕਰਾਮਾ ਗੁਮਿੰ ਦੁੱਲਾ ਹੀ ਅਤਕਾਕੁਮ, ਜਿਹੜਾ ਤੁਹਾਡੇ ਅੰਦਰੋਂ ਸਭ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਡਰਨ ਵਾਲਾ ਹੋਏਗਾ। ਖਾਨਦਾਨ ਦਾ ਕੋਈ ਮੁਰਾਦ ਮਾਮਲਾ ਨਹੀਂ, ਬਰਾਦਰੀ ਦਾ ਕੋਈ ਮੁਕਾਮ ਨਹੀਂ, ਰਿਸ਼ਤੇਦਾਰੀ ਨਾਤੇ ਸਭ ਉੱਥੇ ਟੁੱਟ ਜਾਣਗੇ, ਕੋਈ ਕਿਸੇ ਦੇ ਕੰਮ ਨਹੀਂ ਆਏਗਾ ਸਵਾਏ ਇਨਸਾਨ ਦੇ ਆਪਣੇ ਅਮਰਾਂ ਦੇ, ਅਤੇ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਰੱਬ ਦੀ ਰਹਿਮਤ, ਜੋ ਕੀਤਾ ਹੋਏਗਾ ਉਹ ਅੱਗੇ ਹੋਵੇਗਾ, ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਅੱਲਾਹ ਦੀ ਰਹਿਮਤ ਹੋਵੇਗੀ। ਅਤੇ ਇਸ ਵਾਸਤੇ ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਆਪਣੀ ਬੇਟੀ ਸੈਯਦਾ ਫਾਤਿਮਾ ਜ਼ਹਰਾ, ਜੋ ਸੈਯਦਾ ਤੋਂ ਨਿਸਾਉ ਅਹਲਿਲ ਜੰਨਾ, ਫਰਮਾਇਆ ਸਾਰੀਆਂ ਔਰਤਾਂ ਦੀ ਮੇਰੀ ਬੇਟੀ ਸਰਦਾਰ ਹੋਵੇਗੀ ਜੰਨਤ 'ਚ। ਹੁਣ ਇਸ ਤੋਂ ਵੱਡਾ ਕੀ ਮੁਕਾਮ ਹੋ ਸਕਦਾ? ਹੈ ਆਮ ਜੰਨਤ ਜਾਣਾ ਹੀ ਜਾਣਾ, ਅਤੇ ਇੱਕ ਜੰਨਤ ਦੀਆਂ ਔਰਤਾਂ ਦੀ ਸਰਦਾਰ। ਤੋ ਫਰਮਾਇਆ ਇਕਬਲੀ ਯਾ ਫਾਤਿਮਾ ਤੇ ਫਾਇਨਾ ਕਿ ਲਾ ਉਗਨੀਆਂ ਨੇ ਕਿ ਮਿਨ ਅੱਲਾਹ ਸ਼ਈਆ, ਫਰਮਾਇਆ ਮੇਰੀ ਬੇਟੀ ਫਾਤਿਮਾ ਅਮਲ ਨੇਕ ਕਰਨੇ ਨੇ, ਇਹ ਨਾ ਹੋਏਗਾ ਅਮਲ ਦੁੱਖ ਨਹੀਂ ਨਾ, ਅਮਲ ਨੇਕ ਕਰਨੇ ਪੈਣੇ, ਜੇ ਅਮਲ ਨੇਕ ਨਾ ਕੀਤੇ ਤਾਂ ਫਿਰ ਮੈਂ ਵੀ ਤੁਹਾਡੇ ਕੰਮ ਨਹੀਂ ਆਉਣਾ, ਅਮਲ ਨੇਕ ਕਰਨੇ ਪੈਣੇ। ਆਪਣੀ ਭੁੱਖੀ ਹਜ਼ਰਤ ਨੇ ਸਭੀਆਂ ਨੂੰ ਫਰਮਾਇਆ, ਫਰਮਾਇਆ ਮੇਰੀ ਭੁੱਖੋ ਜਾਨ ਅਮਲ ਨੇਕ ਕਰਨੇ ਨੇ, ਇਹ ਨਾ ਕਹਿਣਾ ਕਿ ਮੇਰਾ ਭਤੀਜਾ ਨਬੀ ਹੈ, ਇਹ ਨਾ ਕਹਿਣਾ ਮੇਰਾ ਬਾਪ ਨਬੀ ਹੈ। ਕਿਉਂ? ਉੱਥੇ ਆਪਣੇ ਆਪਣੇ ਅਮਲਾਂ ਨਾਲ ਗੁਜ਼ਾਰਾ ਹੋ, ਆਪਣੇ ਆਪਣੇ ਅਮਲਾਂ ਨਾਲ ਬਖਸ਼ਿਸ਼ ਹੋਣੀ, ਆਪਣੇ ਆਪਣੇ ਅਮਲਾਂ ਦਾ ਹਿਸਾਬ ਹੋਣਾ ਵੇ। ਤੋ ਬਾਕੀ ਅੱਲਾਹ ਚਾਹਣਗੇ ਤਾਂ ਸਿਫਾਰਿਸ਼ ਜਿਹਦੀ ਮਰਜ਼ੀ ਕਰਵਾਉਣਗੇ, ਅੱਲਾਹ ਤੇ ਪਾਬੰਦੀ ਨਹੀਂ। ਜਿਵੇਂ ਹਾਫਿਜ਼ ਕੁਰਾਨ ਨੇ ਸਿਫਾਰਿਸ਼ ਕਰਨੀ ਹੈ, ਸ਼ਹੀਦ ਨੇ ਕਰਨੀ ਹੈ, ਹਾਜੀ ਨੇ ਕਰਨੀ ਹੈ, ਨਬੀਆਂ ਨੇ ਸਿਫਾਰਿਸ਼ ਕਰਨੀ ਹੈ, ਲੇਕਿਨ ਕਰਨੀ ਕੀ ਦੀ ਹੈ? ਜਿਹਦੀ ਅੱਲਾਹ ਨੇ ਚਾਹਣੀ, ਜਿਹਦਾ ਅੱਲਾਹ ਨੇ ਦਿਲ 'ਚ ਰਕਾਹ ਕਰਨਾ। ਤੋ ਇਹ ਨਾ ਕੋਈ ਕਵੇ ਕਿ ਹੁਣ ਸਾਡਾ ਪਿੱਤਰ ਹਾਫਿਜ਼ ਕੁਰਾਨ ਦੇ ਅਸੀਂ ਸਾਰਾ ਖਾਨਦਾਨ ਬਖਸ਼ੇ ਬਖਸ਼ਾਏ ਹਾਂ, ਬਸ ਜੋ ਮਰਜ਼ੀ ਕਰੀ ਦੀ ਹੈ, ਇੱਕ ਮੁੰਡਾ ਹਿਫਤ ਕਰਵਾ ਲਿਆ ਬਸ ਠੀਕ। ਨਹੀਂ, ਉਹ ਤਾਂ ਜਾਣਦਾ ਉਹਦੇ ਕੋਲ ਕਿਹਦੀ ਅੱਲਾਹ ਨੇ ਸਿਫਾਰਿਸ਼ ਕਰਵਾਉਣੀ ਹੈ, ਕਿਹਦੀ ਨਹੀਂ ਕਰਵਾਉਣੀ, ਇਹ ਕੋਈ ਫਿਕਸ ਨਹੀਂ ਕਿ ਫਲਾਣੇ ਫਲਾਣੇ ਜਾਣਾ, ਇਹ ਅੱਲਾਹ ਦੀ ਮਰਜ਼ੀ। ਇਸ ਵਾਸਤੇ ਆਪਣਾ ਅਮਲ ਜ਼ਰੂਰ ਕਰਨਾ ਪਏਗਾ, ਅਤੇ ਬਾਕੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾਹ ਰਹਿਮਤ ਵੀ ਫਰਮਾ ਦੇਗੀ। ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਦੁਆ ਹੈ ਕਿ ਅੱਲਾਹ ਪਾਕ ਸਾਨੂੰ ਸਭ ਨੂੰ ਕੁਰਾਨ ਦੀ ਸੁਨਤ ਨੂੰ ਸੁਣ ਕੇ ਸੁਣਾ ਕੇ ਪੜ੍ਹ ਪੜ੍ਹਾ ਕੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਅਮਲ ਦੀ ਤੋਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਉਣ।